إنما النسيء زيادة في الكفر يضل به الذين كفروا يحلونه عاما ويحرمونه عاما ليواطئوا عدة ما حرم الله فيحلوا ما حرم الله زين لهم سوء أعمالهم والله لا يهدي القوم الكافرين۔ بے شک ماہانی پد و پیش کنگ گیشی ماں کفر ءِ تہا کہ گمراہ کنگ بنت پہ اشیا، ہما کہ کافر بتگنت آ حلال کننت آ ماہا یک سالے و حرامے گردیننت دگہ سالے، تاکہ توام بکننت حسابا ہمایانی کہ اللہ باحرمتیں ماہ کتگاں و پدا حلال کننت اللہ ءِ حرام کتگیں ماہاں۔ پہ آیاں ڈولدار کنگ بتگنت آیانی سلیں کار، و اللہ پشون نہ کنت کافریں قوما۔ النسیء گوشنت پشتا کنزینگا۔ عربانی تہا ہوں حرمت ماہانی تہا جنگ کنگ و ایدگہ بدیں کار کنگ نہ وشیں چیزے ءَ، بلے پد مہ پدا حرمت ءِ سئیں ماہانی تہا وتا دارگ و چہ جنگاں پہریز کنگ آیانی سرا گران گوست۔ اشاں اشی حل اے پیما درگپت، حرمت ءِ ہما ماہا کہ جنگ کنگش لوٹے، گڑا آئی تہا جنگش کت و ہمے جارش جت، اشی جاگہا فلان ماہ حرمت ءِ بی۔ ہمے پیما حرمت ماہش پشت و دیم کتاں و آہش بدل و سدل کتاں و وتی منا آیاں اے پیما حرمت ءِ چاریں ماہانی حساب ہوں پورا کو و وتی کارش ہوں ٹہینت۔ اللہ ءَ اے کفرے گوشت و چہ اشیا منع کتنت۔